اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى سيدنا علي وسيدنا فاطمة وسيدتنا زينب وسيدنا حسن وسيدنا حسين وعلى آله وصحبه وبارك وسلم اللهم صل على سيدنا ومولانا اللهم صل على سيدنا جنہوں نے پڑھا انہیں بڑا مبارک اور جنہوں نے نہیں پڑھا اللہ نے پڑھنے کی توفیق عطا فرمائے سنیں شاعر کیا کہتے ہیں پڑھتے ہیں درود تو ملتا ثواب ہے پڑھتے ہیں درود تو ملتا ثواب ہے اور بھیجے اگر سلام تو آتا جواب ہے اللهم صل على سيدنا ومولانا اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى سيدنا علي وسيدتنا وسيدتنا سيدنا حسين وعلى آله وصحبه وبارك وسلم